قارداشلار، سیمچی، بالابانچی، قاوالچی، موسیقی قارداشلاریمیز، موسیقیچی قارداشلاریمیز، هامیسینین هر یئرده آبری بیردیر. فرقی یوخ. بو قوجادیر، او جاواندیر، او کیمدیر؟ او قاوالچیدیر. اگر قاوالچی منه احتیاج اولماسا، من اؤزومو یوخاری توتمورام. او منه ده ائله همکاردیر، نه فرق ائدیر؟ چوخ دا ایندی بیلمه‌ییب قاوال اؤیرن. ساغ اول، ساغ اول. قبله‌لی‌یه من بو تویو مبارک اولسون دئییرم، ان‌شاءالله گون اولسون، بؤیوک توی اولسون اوغلونون. و در ضمن، اوستاد محترم آشیق یاور افشار بیزیم اوستادیمیزدیر. و همچنین کل هامیمیزین، قوجا کیشیلردیلر. آشیق کوچر الان بورادا اوخودو، من کئیف ائله‌دیم، الله بیلیر. جاوانلار بیزیم سنّی یوخاریلارین قول قانادیدیر. یعنی قویمایاجاق بیزیم ان‌شاءالله کی آدیمیز باتا. جاوان او جوردور دا، اوغول، محبت اوغلو عرض ائدیرم. اوغول دده‌نین قلبینین قدرتیدیر و دیزینین دایاغیدیر، آدینی دا او ساخلامالیدیر. فلان کسین اوغلو. آشیقلیق دا او جوردور، عزیزلریم. بو فلان کسین شاگردیدیر، یا بو دا آشیقدیر، الله رحمت ائله‌سین. بیر آشیق وار ایدی، هه، فلان کس. اونو دا گؤرموشدوک. او باعث اولار منیم آدیم گله. او بیریسی قوجا آشیق، او دونیادان گئدنین آدی گله. بس آشیق یاور ائشیتدیم کی، بیر آجانا کسالت وار ایدی. التفات دا بورا یئتیشنمه‌دی. هامیزا بویوردو کی، هامیزا سلام یئتیریر. ساغ اول. برای اینکه اوغلونون بیر آجانا ناراحتچیلیغی وار، بیمارستاندا ایدی، اؤزو یئتیشنمه‌دی. اونا گؤره فیکیر ائله‌مه‌یین کی، آشیق التفات سیزدن دالی قالا، خئیر. خدمتینیزده آماده‌دیر همیشه، اگر من ده یئتیشنمه‌سم. آشیق یاورین اؤزونون سلامت اولماقلیغینا و تمام مریضلرین شفا تاپماقلیغینا مرتب کف ووراغین، شادلیق. اؤزو تانییان کیمی، من ده آشیق قلعه‌بلی داوودی. بو دا بیر آددیر قویوبلار بیزیم اوسته. هله آشیق اولمامیشام من. منیمله شرکت ائله‌ین بو برنامه‌ده منیم عزیزیم آقای قربان احبابی و آقای کاظم حسینی، شهرستان خرمدره‌دن شرکت ائله‌ییرلر. بیزه بیر دنه بالاجانا بیر شئی اوخویاسین خدمتینیزده. ازل بو دونیا بنیاد اولاندا محمد مصطفی صحنه دوشوبدور. امیرالمؤمنین نوردان یارانمیش شمس اولوب بو دونیایا دوشوبدور. امام حسن ندن اولدو لامکان، امام حسین اوخور آیه‌ی قرآن. امام زین‌العابدین بیمار ایدی او زامان، بیمار اولوب کربلایا دوشوبدور. امام محمد باقر، امامین سانی امام جعفر صادق، مذهبین کانی امام موسی کاظم وئرسین رضانی، امام رضا خراسانا دوشوبدور. امام محمد تقی دردیمه درمان، امام علی النقی امرینه فرمان، امام حسن عسکری ائیله‌سین دیوان، صاحب زمان صلی الله علیه و آله. صاحب زمان توی صاحیبینین تویو مبارک ائله‌سین. اَیلشنلریمیز بو جور ساکت اَیلشیبلر، قولاق وئریرلر. بونلارین هامیسینین چوبای بالالارینا توی وئرسین، جان ساغلیغی. آمان آغزاجیلیق گؤرمه‌یه‌سیز. آمان غم گؤرمه‌یه‌سیز. الله رحمت ائله‌سین بیزیم آشیق رسول. دئیردی، غمین ده اؤزونون بیر ایامی واردیر. من ده بیر بالاجانا بیر شئی اوخویوم. سلام علیکم، قارداش. واختینیز خئیر، قارداش. بو یانا، بو یانا، قارداشیم، بو یانا. سنی گؤردو، اولدو دل‌آزار. گؤرسن احوالیم منیم، دوشمن آغلادی. دوشمن آغلایار صحنه‌ده، دوستلار گؤروب پایان آغلادی. هر کسه دردین دئدیم، درمان آیاق قیزدیلار. قبیردن باش قالدیریب بیچاره لقمان آغلادی. ناامید اولوب گئدیب دریالارا دردیم دئدیم. ای، ای، ای. ناامید اولوب گئدیب دریالارا دردیم دئدیم. آه فریاد ائیله‌دی، آه فریاد ائیله‌دی، دریای عمان آغلادی. چوخ بلالار چکدی باشیم گر کئچن زنداندن. چوخ بلالار چکدی باشیم گر کئچن زنداندن. جمله احوالیمه منیم سید نالان آغلادی. عاشیقلیقدان گیله‌ییم. ای، عاشیقلیقدان گیله‌ییم، کباب شیشدن گیله‌ییم. اووچو اوودان، اوو دا داغدان، داغ دا قیشدان گیله‌ییم. آمان آی داد. اودور کی اوستومه بیر داستان یازان، اودور کی اوستومه بیر داستان یازان. وجودوندا واردی هزار جور بازار. آلا گؤللوم، گل منیله بیر دانیش، ای آلا گؤللوم، گل منیله بیر دانیش. وجودوندا واردی هزار جور بازار. آلا گؤللوم، گل، گل منیمله بیر دانیش. آقای داوودی واقعاً نئچه ایللر زحمت چکن غزل عاشیقلاریمیزداندیر. واقعاً اونا حاققی وار، بیر دنه اضافه دئییل.